همزة با زبر أب. همزة با زیر إب. همزة با پیش أوب. أب إب أوب. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آن قرآن ٹیچر چینل پر آپ کو خوش آمدید کہتا ہوں۔ آج کی اس ویڈیو میں ہم انشاءاللہ نورانی قاعدے کا لیسن نمبر 10 پڑھیں گے، تو آپ نے میرے ساتھ اس لیسن کو ریوائز کرنا ہے۔ امید ہے کہ اس ویڈیو کے بعد آپ کو یہ لیسن اچھے سے آ جائے گا، تو سٹارٹ کرتے ہیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ همزة با زبر أب. همزة با زیر إب. همزة با پیش أوب. أب إب أوب. همزة تا زبر أت. همزة تا زیر إت. همزة تا پیش أوت. أت إت أوت. همزة ثا زبر أث. همزة ثا زیر إث. همزة ثا پیش أوث. أث إث أوث. همزة جيم زبر أج. همزة جيم زیر إج. همزة جيم پیش أوج. أج إج أوج. همزة حا زبر أح. همزة حا زیر إح. همزة حا پیش أوح. أح إح أوح. همزة خا زبر أخ. همزة خا زیر إخ. همزة خا پیش أوخ. أخ إخ أوخ. همزة دال زبر أد. همزة دال زیر إد. همزة دال پیش أود. أد إد أود. همزة دال زبر أد. همزة دال زیر إد. همزة دال پیش أود. أذ إذ أود. همزة را زبر أر. همزة را زیر إر. همزة را پیش أر. أر إر أر. همزة زا زبر أز. همزة زا زیر إز. همزة زا پیش أز. أز إز أز. همزة سين زبر أس. همزة سين زیر إس. همزة سين پیش أس. أس إس أس. همزة شين زبر أش. همزة شين زیر إش. همزة شين پیش أش. أش إش أش. همزة صاد زبر أص. همزة صاد زیر إس. همزة صاد پیش أس. أس إس أس. همزة ضاد زبر أض. همزة ضاد زیر إض. همزة ضاد پیش أض. أض إض أض. همزة طا زبر أط. همزة طا زیر إط. همزة طا پیش أط. أط إط أط. همزة صا زبر أص. همزة صا زیر إص. همزة صا پیش أص. أص إص أص. اگر اس ویڈیو میں آپ کو کوئی لفظ سمجھ نہیں آ جائے تو ڈسکرپشن میں دیے گئے نمبر پر آپ ہم سے رابطہ کر سکتے ہیں، اور سکرین پر آپ کو جو نمبر نظر آ رہا ہوگا تو اس نمبر پر آپ ہم سے بھی رابطہ کر سکتے ہیں۔
और ऑनलाइन कुरान करीम पढ़ने के लिए भी हमसे रब्ता कर सकते हैं। अल्लाह हाफिज़। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू।